جناب مائی ولیج گرکو چینل تے جناب ڈنگر لگا لے نے ماشاءاللہ جی جناب بھائی نے آخیا جی سارے ڈیرے تے آؤ مووی بناؤ سونی جی جناب ڈنگر سارے سیل کرنے نے کوئی بندہ جناب موقع تے آوے گاواں چوے پسند کرے ہوے دا اے جرسی گاں جناب ماشاءاللہ جناب دو مجھا نے جناب کھانگا مجھا نے اے جناب مشین رکھی نے جناب چون والی ماشاءاللہ جناب ماشاءاللہ یہ بھی جناب گاں سیل ہو گئی جناب 8 کلو 262 ہے میں نے 6 مہینہ گارنٹی نہ کر دوں جناب پہلے سوئی بڑی سوئی بچہ سوئی گندی ہوئی جناب مائی ولیج گرکو چینل تے جناب سارے ڈنگر لگے لے